اسلام عليڪم دوستو ڪهڙا حال آهن خوش آهيو ٺيڪ آهيو اميد آهي ته سڀ دوست بلڪل ٺيڪ هوندا دوستو جيئن ته اڄوڪي هن وڊيوز ۾ آئون توهان کي ٻڌائڻ وارو آهيان جيڪو ڌرتي ٽي وي جو سوپ سيريل هلي پيو انهي جي باري ۾ آئون توهان کي اڄوڪي هن وڊيوز ۾ ٻڌائڻ وارو آهيان سو ڪافي دوست مون کان اي ميل ڪري پڇن پيا اسڪرين شاٽ ڊرامي جي ڪڏهن موڪلين پيا بار بار سو اها ئي ڳالهه پيا ڪن ته ادا اسانکي هن ڊرامي جي باري ۾ ڪجهه اپڊيٽ وغيره ٻڌايو ۽ هي ڊرامو اڃا نه پيو هلي ستاويهين قسط کان بعد ۾ هي ڊرامو رڪجي ويو آهي ۽ اڳتي هن ڊرامي جي قسط نه آئي آهي سو انهن دوستن لاء اڄوڪي هي وڊيو خاص آهي سو وڊيو کي پورو ڏسندا ته انشاء الله انهن کي سڄي خبر پئجي ويندي سو ويڊيو شروع ڪرڻ کان پهريان اسان جو هڪڙو ننڍڙو رڪويسٽ آهي جيڪڏهن هن وقت تائين اسان جي چينل کي توهان سبسڪرائب نه ڪيو هجي ته مهرباني ڪري سبسڪرائب ڪري ۽ گهنٽي جي بٽن تي لازمي ڪلڪ ڪجو ته جيئن هر نئين ويڊيو اچڻ جو نوٽيفڪيشن توهان کي به آساني سان ملي سگهي ته دوستو جيئن ته هي جيڪو ڊرامو آهي هي ڊرامو جيئن ته هاڻي بند ٿي ويو آهي ستاويهين قسط کان بعد ۾ هن جي جيڪو قسط نه پئي اچي ۽ هن ڊرامي جو جيڪو ڊائريڪٽر آهي انهي چيو هو ته 25 مارچ تي سڄن اداڪارن کي پئسا ملي ويندا سو اسان ان ڊائريڪٽر کان پڇيو آهي باقاعدي ته هن چيو آهي ته ان اسانکي ايس ايم ايس جو جواب ڏنو آهي ته هاڻي ڊرامو اسين ڪونه هلائينداسين سو ڊائريڪٽر سيد شيراز جيلاني جو چوڻ آهي ته اڳتي هي ڊرامو نه هلندو ۽ هاڻي جيڪو ٻيو ڊرامو اچي پيو دردن جو ديس ۽ نئون ڊراما سوپ سيريل آهي انهي جو نالو دردن جو ديس آهي انهي ۾ سٺا اداڪار آهن ۽ انهي ڊرامي ۾ ذوالفقار بڙدي به آهي رحمان راڄپر ۽ ان کان علاوه ٻيا کوڙ سارا ايڪٽرس آهن ۽ منهنجي چوڻ جو مقصد اهو ته ڏاڍن جي ڏيهه جو ڊرامو يقينن ٻه ٽي ڏينهن ٿي ويا آهن هن جي قسط ناهي آئي ۽ هو جيڪو ڊرامو آهي ٻه ڏينهن بند هوندو آهي ۽ ٻيا ڏينهن کليل هوندو آهي ۽ ان جي اڃا تائين اٺاويهين قسط ناهي آئي ستاويهين قسط کان پوء يڪو هو ڊرامو بيهجي ويو آهي اسانکي خبر پئجي چڪي آهي ته هو ڊرامو هاڻي بس بند ٿي چڪو آهي ۽ هاڻي ان جي آئنده مطلب ته قسط نه ايندي ڇو ته ڏاڍن جي ڏيهه جي جيڪي اداڪار هيا انهن کي پيمينٽ پنهنجي نه ملي ۽ ان ڪري ان جو سبب اهو آهي ته انهن کي پيمينٽ نه ملي هاڻي هو ان ڊرامي ۾ ڪم نه ڇو ته انهن ويچارن اداڪارن کي پيمينٽس نه ملي آهي ڇو ته انهن جو روزي روٽي جو مسئلو آهي ۽ انهن کي جيڪڏهن روزي روٽي ۽ هن ڊرامي مان پيمينٽ نه ملندي ته اهي هن ڊرامي ۾ ڪم نه ڪري سگهندا دوستو جيئن ته هي ڊرامو تمام گهڻو مشهور ۽ وائرل ٿي چڪو هيو ۽ هي تمام بهترين ڊرامو هيو سوپ سيريل هيو ۽ هن ۾ تمام بهترين ايڪٽرس هيا وڏي ڪاسٽ هئي هن ڊرامي ۾ ۽ تمام بهترين جو ايڊيٽرس هيو ته دوستو هي هئي اڄ جي وڊيو اميد آ ته اڄ جي ننڍڙي وڊيو اوهان دوستن کي ضرور پسند آئي هوندي وڌيڪ اهڙا ئي خوبصورت وڊيو ڏسڻ جي لاء اسان جي وڊيوز کي لائڪ ڪندا ڪمينٽس ڪندا ۽ چينل کي سبسڪرائب ڪرڻ نه وساريندا سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي لازمي ڪلڪ ڪندا ايسي تائين ڏيندا محمد ياسين کي اجازت الله حافظ.